او ساڈے شیراں نال فوٹو ہی نہیں، ساڈے جگرے وی شیراں ورگے آ۔ جتنا آ بھائی جتنا آ، عظیم بخش نے جتنا آ، ہر تھاں ہونی جت ساڈی، نہ ہور کسے نے ٹکنا آ۔ اوئے جتنا آ بھائی جتنا آ، عظیم بخش نے جتنا آ، ہر تھاں ہونی جت ساڈی، نہ ہور کسے نے ٹکنا آ۔ عوام دی خدمت مقصد آ، گڈی چاڑھی نی باتاں نا، دل وچ تائیں وسدے آں، کھیڈے نہیں جذباتاں نا۔ او چک سواری حلقہ آ، کسے دی کوئی جاگیر نہیں، بنا میرٹ کوئی جت جاوے، ہن ایڈی مٹی گیر نہیں۔ کئی وار قربانی دتی، عظیم بخش نہیں جھکنا آ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ زیادہ طویل گل تے ہون نہیں لگی۔ میں تساں کے گزارش کرساں وی چوہدری صاحب تشریف لے آئے نا، جیہڑے اساں نی گفتگو اشنے تھی پہلے ہوئی ہے۔ فرداً فرداً میں ایک بندے کی آخنا، اپنا اپنا خیال نا اظہار کرے، تے جیہڑی جیہڑی انہاں نی ڈیمانڈ ہے، اندرلی گل جیہڑی باہر کڈو انہاں نے سامنے۔ ٹھیک ہے، اے کوئی ایڈا بڑا سیاسی جلسہ تے ہے نہیں نا، میٹنگ ہے نا۔ تے اس واسطے تساں کے سارے کو میں گزارش کرنا، ایک ایک بندہ جیہڑا جیہڑا چاہنا کہ میں گل کرنا چاہنا یا عظیم صاحب نال کوئی سوال کرنا چاہنا یا جیہڑی جیہڑی ڈیمانڈ ہے او تے انہاں نے پیش کرنا چاہنا، او جناب اے فرداً بہ فرداً اے تساں کی بلایا جاسی تے جواب دتا جاسی، ٹھیک ہے۔ اس واسطے ماڑے کول کوئی گل تے ہے جی کوئی نہیں جیہڑی کیتی جائے، مختصر گل اے ہے کہ کس واسطے چوہدری صاحب کی بلایا، کیاں بلایا، تساں کی پتہ سارا، گل اگے ہوئی چکی ہے، ٹھیک ہے۔ اساں نی ایہہ جی خوش قسمتی میں زندگی نہ سمجھنا، میں اینڈ پر گیا واں۔ بڑی غور کر تے گل سننے دی ہے۔ درویش چوہدری اعظم نیشنل سٹی ہوٹل آلا، میر پنڈی رہنے آلا۔ چوہدری مجید جی کو تساں میں گفتگو سنانا، کسا سنی وی نہیں۔ میں موجود گیا، اس نے کاغذ کینسل ہوئی گئے، کینسل کاغذ سے ہوئی گئے کینسل۔ تے چوہدری مجید صاحب چلے گئے چوہدری اعظم درویش کول، نیشنل سٹی ہوٹل وچ۔ میں موجود بیٹھا واں، غور کریا ماڑے ال، میں پشتو نہ بولاں۔ جتنا چلے گئے، چوہدری مجید نے اتھا رونا شروع کر دتا، اپنا اپنا اظہار کیتا، رونا سچا سی او، کہ کاغذ ماڑے کینسل ہوئی گئے۔ مسیت صاحب چاہی گیا، اس آ نہ رو، گل کر۔ اس آ نیشنل سٹی ہوٹل نی تو ضمانت دے، ضمانت سی کوئی 10 ہزار تے 10 لکھاں نی سی، 50 کروڑ نا ہوٹل ہے، 50 کروڑ نا نہیں دینے۔ اس آخیا ضمانت دیساں، تو ماڑے گھراں نا بندہ ہے، ماڑا خون وی منگے تے میں دینا تیار ہاں۔ اس آخیا درویش چوہدری اعظم نیشنل سٹی ہوٹل ہے، میں موجود بیٹھا ہاں، خدا کی حاضر ناظر کر کے آخنا۔ اس زمان چوہدری محمود صاحب کو ہم خوش آمدید کہتے ہیں، منیجر غنی صاحب کو، حاجی عبدالغنی صاحب کو ہم جناب خوش آمدید کہتے ہیں۔ بگور کی جانی پہچانی شخصیات، دونوں جناب اسٹیج پہ تشریف لے آئے، پلیز۔ حاجی صاحب۔ اللہ ماڑا توجہ کرے، پھر کیا ہویا؟ پھر یہ گل ہوئی ہے، توجہ کری، اس نیشنل ہوٹل نے کاغذ گھندے س، ہوٹل چوں سارے کاغذ آئے، میں کول ہاں، گڈا بندہ لگا گیا دفتر، جتھا گارنٹی انہاں منگی آ کروڑاں روپیاں نی۔ اس زمانے چ 1 کروڑ تے 20 لکھ نی ضمانت دتی ہے، 1 کروڑ 20 لکھ نی۔ جسلے ضمانت دے کاغذ بحال، او کاغذ بحال ہوئی گئے سنگیو۔ جسلے کاغذ بحال ہوئی گئے، پھر کیا اگے ہویا؟ اگے ہویا، گھراں نی تیاری کیتی نے۔ میں کول آ بیٹھا، میں وی بگور اچھا، میں وی آخیا کرائے تو بچی جاساں۔ میں کم ایہہ کیتا، جیہڑا نال بیٹھا ہاں، اس کم ایہہ کیتا، اللہ کی یاد، اللہ یاد کری، تے چوہدری مجید بہی گیا فرنٹ سیٹا پر۔ کیہڑی سیٹا بیٹھا؟ فرنٹ پر۔ چوہدری اعظم درویش، اس کیا کیتا؟ او آیا تو اس آخیا، چوہدری اگے بہو، اگے نہ بہہ۔ او اگے نہ بہہ۔ چوہدری مجید، او چھکی تے بہالیا گیا، اس آخیا ماڑا مقام ہور ہے، تیرا مقام ہور ہے۔ اس آخیا میں قیامت تک تہاڑی نوکری دیساں۔ کیا کرساں؟ قیامت تک نوکری دیساں۔ نوکری نے بجائے اے مجیدہ پر، چوہدری مجیدہ پر قرضہ چڑھیا وا سی۔ چوہدری اعظم درویش نا۔ نیشنل سٹی ہوٹل آلے نا۔ او چنگا ہونا تاں قاسم ماڑا بھائی ہے۔ آخیا، قاسم صاحب، میں 40 سال لڑائی کیتی، 40 سال میں فائدہ اٹھایا، تو پچھے ہٹ، اے میرا قرضہ قیامت وی قرضہ معاف نہیں ہونا۔ قرضہ قیامت وی معاف نہیں ہونا، میں قرضہ مکان تے۔ تو اتھیاں بننا رہسیں، اے میرا پتر ہے۔ کون؟ عظیم بخش۔ تاں آخا لو چوہدری مجیدا چ کوئی اصول ہے۔ او دسو بھی کی؟ اساں نا وعدہ کری تے گیا کتھا، پھر کم اے کیتا، کوئی ناں پلہ ہی کوئی نہیں۔ اس کول کھلائی رہیا ادھر قاسم چوہدری، ادھر کھلی گیا، اے دوئے پتر نہیں سے، انہاں نا ماڑا پتر ہے، پترا نے کیا طریقہ رہیا، او کھلایا اس کی، تے قرضہ اپنا جوڑا مکائی، جیڑا کسے نے قرضہ دینا ہوئے، یا کوئی منجی چانا، اگلا منجی ڈکی گنا، او قرضہ دے تے جے ماڑی منجی کھڑے۔ او اے گل صحیح ہے یا غلط ہے؟ منجی وچ جنازہ اگلے ڈکی گنے، او قرضہ اتھی ٹکا وا، قرضہ اتھی ٹکا وا۔ چوہدری اعظم درویش نا، نیشنل سٹی ہوٹل آلے نا۔ تے اس پھر مڑا تل تے کھلائی کندا چوہدری قاسمے کی۔ یارا کمال ہے جی، یہ جدی پشتی ہے کم ہے۔ پھر چوہدری مجید نے فیصلہ کیا کیتا؟ میں تساں دساں ماڑا جے کوئی کیتا۔ میں آخیا او پانی دے گرانا، پرانی دے گرانا، پر اس پیپ کھدائی شروع کیتی۔ جدوں الیکشن آیا، لا الہ الا اللہ محمد، کوئی بغیر بندہ جان سا نہیں ہے۔ رکھیا میں غلط بنا تھا، تو غلط پائی نے۔ پانی نے پیپ شروع کری کندے۔ غریب بندے جیڑے 2-2 ہزار روپیہ ٹینکی نہ دینے، او تے گئے نہ مری، تے جیڑے امیر او تے جوڑنے نہ دیئی۔ پھر کیا ہویا؟ اجے تک پیپ اتھے جڑنے لگے ہوئے، آئی نے لین نہیں آئی، لین نہیں آئی۔ ہن اس نے پانیاں وچ رکاوٹ کر کے دیا۔ بچے جیڑا عظیم بخش ہے، وہ پانی سا چل ہی نہیں سکتا۔ ادھروں بند، ادھروں بند، ادھروں سٹے، ادھروں خود کری رہا، میں کمے محکمے جان نہیں چھٹنی۔ مڑو میں، تس سارے بندے ہو، تساں ماڑا ایک بڑے تو بڑا تگڑا جیڑا بندہ، وہ میں دسو، میں اس کی بڑا بنائی تے کہیں جانا۔ اتھا کریاوت جی کوئی نہیں ہونی، سچے جھوٹے نہیں، کہ ہونی یا دسو مکی۔ میں 50 سال لڑائی کیتی ہے، 120 سال ماڑا جھگڑا رہیا۔ میں لفظی تے جج کول نے گیا، سر سائن کرو۔ میں آخیا، سائن کرو، آپ جنکشن لاؤ، اس نے بنانا تے کرو سائن، نہیں ہونا تے می کاغذ واپس دیو۔ اس تکی مارا تو سستا سائن کری دے۔ می کس نی بخشش سی، پیر فاضل صاحب ٹانگی والے، انہاں تھاپڑا لیا سی، انہاں آخیا سی، جا، تہاڑے نال کوئی نہ مقابلہ کر رہا، نہ تیرے سامنے کوئی چھن گا۔ مقابلے وچ گراں پورا، انہیں سارا پتہ کرانے۔ پیر ماڑا ڈاڈا، بڑے بڑے مقابلے ہوئے، آخر گوڈیاں پار اس ہوئی گئے۔ ہن اساں بھرا ایک دوئے کول میں معافی منگنا، جے دا ماڑا کوئی گستاخی ہوئی ہے، تے میں عظیم صاحب نے بارے چ میں تساں اگے ہتھ بننا، اللہ واسطہ کری، تے میں معاف کرو۔ اگے ماڑا اپنا عمل ہے، اگے ماڑا اپنا عمل ہے۔ میں عظیم صاحب نے بارے چ میں کدے معافی نہیں منگی، تساں سارے ہی پتہ، میں اس طرح معافی منگنا، یا چنگا بندہ ووٹ بچ دیو۔ میں نہ ماڑا دشمن ہے۔ چنگا بندہ ثابت ماڑیاں نظراں چ آیا۔ کون؟ عظیم بخش ہے۔ اس نے کوئی غلط نہیں، کوئی لین نہیں، کوئی فریب نہیں، کوئی بدمعاشی نہیں، کوئی ٹاکا نہیں۔ پھر اس مکی لا الہ الا اللہ محمد، 24 گھنٹے مکی تھانے بلا وجہ بالی رکھیا۔ جسلے صاحبزادہ صاحب کی پتہ لگا، عتیق الرحمان کی، تے جسلے لگا پتہ کیپٹن کی، 20 گڈیاں تھانے کی، تھانے والے کمبے نے کہا بلا۔ میں بلانا، میں ہن کوئی جو بھی ہویا دساں۔ اتھوں کم اے کیتا، پیراں آخیا کیا کیتا جا، میں کچھ نہ کرو، اس اپنا زور لانا سی لائی رہیا۔ آخر لمے ساتھ کیا ماڑے کول مری ہو گیا، 2 مہینے ہو گئے، مری میں بھی جرا ججی چ گیا تے ماڑے کول پیر پی گیا۔ جج وی تکنا پیریں پی گیا، میں پجی گیا، میں معاف کر۔ میں آخیا، راجیا، اتھے تاں تو ڈاڈا ہے، اگلا جان تہاڈا کیا حال ہوسی، کیا ہوسی؟ میں تیرے گلے تے میرے ہتھے چ۔ او دوستا، تیرے ہتھے تے میرے گلے، او 86 تھی کل تھے۔ اس آخیا، راتی نیندر نہیں پئی، راتی نیندر نہیں پئی، تو میں معاف کر۔ تے کسے اگلا جان ماڑی زندگی جان نہیں چھٹی۔ ہن گل اے ہے، اس نے کارنامے اے نے، میں آخیا چوہدری میڈیا ایک نکی جی گل مکانے۔ میں گیا اسے کو، میں اسے گرانے مسئلہ کیا کیتے، لوک مر گئے۔ اسے گرانا مسئلہ کیا کیتے، کیا کیتا؟ مسکرایا۔ آنا چاہ پیسیں، وہ میں چاہ نہ پینا۔ وہ مرنے ترے گرانے پچھلے، تے تو می چاہ پلانے۔ آنا تو جا، تے میں لگا جانا مشاور آباد۔ میں خدا تے خدا نے رسول کی تے میں جانا، میں کوئی ڈرنا نہیں۔ جڑے جڑے بندے واقف مارے، وہ سارے جانے۔ میرا کیا حکم ہے؟ میں حکم ماریا، پانی کدوں دیسیں؟ اس آخیا، اس جیویں آج جیواں، اگلا جیویں اچھا، تو ساری اکھی میڑ دیساں۔ میں آخیا، دیہاڑا او دس جے دیہاڑا تو چھڈنا وے۔ میں سارا پیراں نا استاد ساں، تو او دیہاڑا دس جے تو چھڈنا وے۔ چوہدری مجید دیہاڑا دسیا، میں تیاں گیا کدنا صافا جا بدھا وا، اج پانی نا آرڈر دیسی۔ ماتی گل بنسی گراں چ۔ اتھے گیا تو چوکیدار بولیا، نوکر۔ میں آخیا، کتھے چوہدری؟ میں آخیا، کیاں؟ میں آخیا، اسے جے میں بلیا وا سی، اسے میں پتا تو فلانے دے چوہدری آیا سی، ورنہ اوہے پانی پیاں، ادھر مظفر آباد تو نہیں آیا۔ وہ دسو یارا، ماڑی غلطی تھا، پھر گرانے سے چمچے بننے۔ کوئی ادھر نہ ادھر جاؤ، کوئی نہ ادھر جاؤ۔ 2 ووٹ میں، 10 ووٹ میں، 50 ووٹ میں، اساں تن من کسے دساں عظیم بخش ہن۔ عظیم بخش اس بندے سامنے بھی آواز ہے، اتنے پیسے نہیں۔ میں ہن دینے تے تیار ہاں، اتھوں دے ہی تے نکلساں بن۔ میں بسنا، میں کوئی بے بسنا نہ، بے بسوا نہ۔ اللہ نا ماڑا پیغمبر ہے، چوہدری مجیدہ دھوکھا کری، فراڈ کری، سارا کوئی کمائی کیتی ہے۔ یہ ساری دنیا میں جانی ہے، جاننے۔ ماڑا پہ اتنا اللہ نا کرم ہے جتنا تو سوچ ہی نہ سکے۔ کیا تساں دساں، میں ان پڑھ آدمی ہاں، یہ گل ہے کہ کرم اس نا۔ وہ کرنا، وہ کرنا، دھوکے بازی نہ کھانا۔ میں کھانا حق حلال نی، اپنی مزدوری کری۔ جی بکری 200 میں رکھی ہوئی ہے اس لیے بھی۔ جنگ ماڑی دیاں نال، دیاں نال ہی کوئی نہیں۔ تو بکریاں والا بندہ بھکھا رہنا۔ عظیم بخش نی میں ہر طرح نال مدد کرساں، ہر طرح نال مدد کرساں۔ اتھا رنگ رنگ، رنگ رنگ بندے کرنے۔ جتنے میرے قابل احترام، میرے محترم معزز مہمان اس پنڈال وچ تشریف لے آئے ہو، میں میرے عزیز حلقہ نمبر 2 نی پہچان، عظیم شخصیت عظیم صاحب، میرے بڑے بھائی حاجی عبدالغنی صاحب آف بگور، میرے بھائی حاجی چوہدری یونس صاحب، باقی جتنے دوست بگور نے، کچھ نے میں ناں نہ جاننا، ساریاں کی میری طرفوں سلام۔ اور کچھ لوگ اس دنیا پر چلے گئے، اللہ تعالیٰ مغفرت کرے، بالخصوص ساڑے بڑے محترم بزرگ چاچا لیاقت صاحب، چوہدری فضل حسین صاحب اور چوہدری بوستان صاحب، چوہدری اکرم صاحب نی اللہ تعالیٰ زندگی کرے، اللہ انہاں کی صحت کاملہ دے۔ گلاں تے دل کرنا بہت ساریاں کراں، لیکن شارٹ میں اہل بگور نا، جتنے ماڑے بزرگ، میرے قابل احترام دوست، میرے ہم خیال لوگ، جس طریقے نال تساں میرے اس عزیز عظیم بخش نا استقبال کیتا، اے رہتی دنیا تک یاداں رہسن۔ الیکشن ہونے رہنے اور ہونے رہسن، لیکن جیڑی ینگ جنریشن ہے، انہاں واسطے ایک خاص پیغام آ۔ جیڑے اتھے ماڑے بزرگ قابل احترام 20 سال دتے نے، انہیں ہن گشاں پینیاں نے۔ او کوئی بنا عظیم بخش بیٹھ جاسی، کوئی نہ کھڑی جاسی، تسیاں نہیں بیڑیاں تے انشاءاللہ تعالیٰ بیٹھا ہی رہسی نا۔ اور میں یہ آخر ہے کہ میں تساں نے مطالبات، یہ سمجھو عظیم بخش نہیں الیکشن لڑی رہیا، یہ یونین کونسل پنڈی خورد ساری الیکشن لڑی رہی ہے۔ تے متیالہ نے دوستاں نے بھی شکریہ، میرے بھائی ذوالفقار صاحب اور جتنے ساتھی، میرے چیئرمین برکت صاحب، میں جاننا انہاں نے زیادہ دیکھ بھی جاننا، میں کیا بنا۔ تے انہاں سارے دوستاں نا، اپنے مہرباناں نا بے حد ممنون اور احسان مند ہاں، جنہاں بڑا اچھا چناؤ کیتا۔ اس لیے موجودہ دور وچ اگر ووٹ سپورٹ ہونی رہنی، لیکن خالصتاً ساڑے ان عزیزاں نی عزت نا اور سارا سوال ہے۔ پہلے اگر اے مسلم لیگ نون ہی سپورٹ کرنے رہے تے کسے دوستاں نہیں ووٹ دتے، گلہ کوئی نہیں۔ لیکن اس لیے میں آزر کرم، اے چوئی اعظمے نی نسل نا سوال ہے۔ اس وقت کیا پتہ زندگی ہوسی یا نہ ہوسی۔ تے انشاءاللہ تعالیٰ پیپلز پارٹی والے تے خیر پچھلی لینے چ نا، تے ہن مختصر ہی ہے جی، زندگی مختصر ہوئی گئی ہے راج صاحب۔ آخری گل کرساں۔ تے ساڑے پلاک چ بھی اللہ نا فضل ہے، ایسی کوئی گل نہیں، شک و شبہات والی کوئی گل نہیں، مطلب ایہو کوئی شک والی گل ہے۔ انشاءاللہ تعالیٰ اپنے نبی نے صدقے نال اللہ تعالیٰ اتنا بہتر کرسی، اس سوچی نہ سکنے۔ ایک محفل نی مناسبت نال، ایک دوستاں نی چاہت نی مطابق ایک شعر پڑھساں، پھر اجازت چاہساں۔ آنا اے احسان رحمان تیرا، اے پیدا کرنے والے تہاڈے بڑے احسان ہے۔ اے احسان رحمان تیرا، ہتھ اپنے کل اناج رکھیا ای، بھاویں کیوں نہ کوئی شہنشاہ ہووے، ہر ایک بندے نوں اپنا محتاج رکھیا ای۔ بے شک۔ کئی بدبخت تے کئی خوشحال وسدے، ایسا دنیا دا رواج رکھیا ای۔ کئی وچ غلامیاں مضر رہندے، کئیاں نے سرے اتے شہنشاہیاں نا تاج رکھے۔ جیڑا تساں بگور والے اس ماڑے عزیز نے سرے پر رکھیا، اللہ تعالیٰ تساں سمیت بچیاں سمیت اس علاقے قائم و دائم رکھے۔ باقی میں فالتو گل کہہ کراں، یہ تساں نیاں مہربانیاں، تساں نیاں ذرا نوازیاں۔ عظیم بخش نہیں ایم ایل اے کھلتے نا، ضمیر سمجھو سارا بگور کھلتے آ۔ تے میں امید رکھنا انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے فیر اسے طرح کوئی فنکشن ہوسی، ایز اے منسٹر ایسی انشاءاللہ تعالیٰ۔ دوستو، بزرگو، میں اس علاقے کا دوترمان ہاں اور میں شکر گزار ہاں جیہڑا تساں می موقع دی رہے ہو اتھے۔ اور اتھے پیچھے میرے ایک ایسی شخصیت ہے، چوہدری اعظم کا لڑکا، میرے چاچا جان، آج تو 45، 50 سال پہلے اس علاقے میں، اس جگہ پہ آئے اور اگے پچھے دھمکیاں ملتیاں رہیاں کہ اتھا جلسہ نہ کیتا جائے، مگر اللہ نے حکمے نال حاجی گلزار ماڑے ماموں صاحب آخیا، "اے جلسہ ہوسی اللہ نے حکمے نال، دھمکیاں ملنیاں ملن دیو۔" ہن گل ایہہ ہے کہ میں چوہدری عظیم نی فل سپورٹ کرنا، میرے پیچھے ہی سہی، تساں میرے مامے بزرگ چھوٹے بھائی وی ہن، تساں سپورٹ کرو عظیم نی، اللہ نے حکمے نال اے تساں نے پورا کم کرسی اللہ نے حکمے نال۔ جے آخو باہروں کوئی ایم ایل اے، منسٹر تساں نا کم کرسی، اگے 40 سال گزری گئے، کم تساں نال نہیں ہویا۔ کوئی مطالبے آئے نا، ماڑے اچھنے تو پہلے اتھا کوئی اگے کم شروع ہویا سی، اسے پانیاں نے بارے چ۔ میں اللہ نے حکمے نال عظیم اپنا کم پورا کرسی۔ تے میں پھر ایہہ وار آساں کہ اللہ تعالیٰ اسی کامیابی دے، تے تساں اپنی اسی پوری سپورٹ کرو۔ میں زیادہ ٹائم ضائع نہ کرنا، ایک اور بات می یاد آئی گئی ہے، میں چھوٹا سا تھا، تے اتھے بگور اچھنا ہونا سا نانی ہوراں کے پاس۔ اللہ تعالیٰ انہاں کی جنت نصیب کرے، اللہ تعالیٰ انہاں نا اگلا جہان ٹھنڈا کرے۔ کہ میں نانی ہوراں کی چھوٹا جا، تساں پتہ ہے بچے شیطان ہی ہونے نے۔ تے میں نانی ہوراں کی آنا ہونا سا، "نانی بسکٹ دیو۔" نانی ہور کدرے نہ کری جانے سن۔ میں، "نانی میں جلیا اپر کوٹھے نے۔" کوٹھے پر جائی تے چھال مارسے۔ نانی آیا، "پترا بن ٹلی اچھیاں، بن ٹلی اچھیاں، چھال نہ ماریو۔ بسکٹ میں پترا کی دیساں۔" تاں اے ہے کہ میں تساں کے ریکویسٹ کرنا، اپیل کرنا واں کہ عظیم بخش کو ووٹ دیو، جوش سے، نہیں تو میں اپنی کوٹھے پہ چڑھی تو پھر ووٹ چاہیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قابل احترام ماڑے دوست، بزرگ، بچے، تساں نا بہت شکریہ کرنے آں کہ جیڑا تساں ٹائم کڈی اپنا اتھے ساڑے کول آئے ہو۔ نہایت تساں نا شکریہ کرنے آں۔ اے ساڑا بچہ کھلتا بخش عظیم، ساڑی مالی جانی طاقت اس نے نال ہے۔ اے جیڑے پٹھے سدھے لوگ گلاں کرنے نا، اے کرساں، او کرساں، انہاں کی آخو، برائے مہربانی کری تے اے پٹھے پنگے نہ کھڑو۔ کوئی نہیں، کوئی نہیں۔ او بھی اپنے بچے نے، کوئی بات نہیں ہے، وہ اپنے بچے نے، اساں مرنا جینا کٹھا، کوئی مسئلہ نہیں۔ ساتھ نہ دینے تے اے غلط فہمی نہ کرو۔ نظریات نے، کوئی بات نہیں۔ اچھا، ماڑے جیڑے نا ہن زیادہ گل کرنے نا کوئی مقصد نہیں، بھائی ہور اگے کریے، بھائی رشید صاحب بڑے بھائی نے، تے حاجی غنی صاحب اجا پچھے رہنے، اے وی ساڑے بڑے بھائی نے، پہلوان یونس صاحب، لالا حاجی قربان صاحب، اے ماڑے بڑے بھائی نے، اجا پچھے رہنے تے انشاءاللہ، انشاءاللہ جت ساڑی ہوئے گی۔ تساں سارے سپورٹ اساں نال ہے نا؟ تاں پھر زندہ باد ہے، پھر کیڑی گل ہے؟ سارے سپورٹ۔ تساں اساں نال ہو، سارے جنے تے پھر گل کوئی نہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس پنڈال وچ جتنے دوست جتھوں جتھوں آئے ہو، سب تو پہلے میں تساں نا شکریہ ادا کرنا کہ تساں نی بڑی مہربانی، کہ بہت شکریہ کہ تساں اپنا ٹائم کڈیا، اس جگہ آئے ہو، بگور آئے ہو، خوش آمدید، ویلکم۔ اور اس تو بعد میرے بزرگ محترم پہلوان حاجی یونس صاحب، اس پروگرام نے صدر، زیر صدارت اج انہاں نے اے پروگرام ہے، ٹھیک ہے۔ اس تو ہٹی تے جتنے بزرگ نے، حاجی عبدالغنی صاحب، منشی سلیم صاحب، چاچا کرمان صاحب، چاچا رشید صاحب، چاچا عبدالعزیز صاحب، چوہدری یونس صاحب، چاچا محمود صاحب، باقی جتنے سنگی آئے ہو، میں ساریاں نا فرداً فرداً شکریہ ادا کرنا، ٹھیک ہے۔ اور ساڑے قابل عزت، قابل احترام، علاقے نی جانی پہچانی شخصیت، حلقہ نمبر 2 نی شخصیت، انشاءاللہ، انشاءاللہ کامیابی نی طلوع کنی تے اس جگہ تو نہیں، انشاءاللہ پورے حلقے تو ست واری، ست واری بسم اللہ، بسم اللہ چوہدری عظیم بخش صاحب۔ بسم اللہ جڑے سارے۔ اساں کولوں جتنی کوشش ہوئی سکی، وعدہ نہیں ہے، بے ایمانی نہیں ہے، جھوٹ نہیں ہے کہ فراڈ کرنا چاہو جی، تساں کی سارا پولنگ دیساں۔ اے جھوٹ ہونا، فراڈ ہونا۔ اپنے دلوں ایمانداری، دیانتداری نال کوشش کرساں، باقی اللہ جانی تے اللہ نے کم جانی۔ سادے لفظاں، سدھے لفظاں، کیونکہ اس واسطے کہ بندہ جھوٹ فراڈ نہ کرے۔ کل واسطے دوست نے، تساں دوست ہو، کسا جگہ بو، آہو پلوان ربی جی، تساں تاں آنے سو اساں پورا پولنگ دیساں تے اے تھوڑے جے ووٹ دتے نے، اساں نے تھوڑے بہوں قبول کرے۔ سمجھے ہو کونی؟ اساں نے تھوڑے زیادہ قبول کرے۔ تے انشاءاللہ پوری کوشش کرساں ایمانداری نال۔ تے جلے بندہ ایمانداری نال کرنا، اس نے نال اللہ نی ذات مدد کرنی، بندہ نہیں کری سکنا، اس نی رب نی ذات مدد کرنی۔ تے میں اپنے پورے بگور نیاں نوجواناں نا، بچیاں نا کوشش کری تے جس طرح چوہدری صاحب تساں کولوں، چوہدری چاچے رشید صاحب اے گل آخی کہ میں تساں کی ہتھ بننا، میرے بھائیو، میرے دوستو، میرے بزرگو، کوشش کری جتنا ووٹ سپورٹ ہوئی سکنی چوہدری عظیم بخش صاحب نال اساں کوشش کرساں، تساں بھی کوشش کرو، ٹھیک ہے۔ باقی جناب، اگر کوئی کسے قسم نی کوئی ماڑے کولوں نہ کوئی گل چنگی ہوئی تاں تساں دوستاں سارے کولوں معذرت کرساں۔ تے بڑی مہربانی تے شکریہ۔ تے میں جناب قائد صاحب نا پھر شکریہ ادا کرنا کہ ویلکم، ویلکم، ست واری بسم اللہ جی۔ ٹکٹاں تے سانوں مان نہیں، حلقے لئی ساڈی جان وی آ۔ کون ہے گا؟ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم۔ اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ عزت مآب، میرے قائد، قائد نوجواناں، امیدوار اسمبلی حلقہ نمبر 2، چوہدری عظیم بخش صاحب، چوہدری جمیل اعظم صاحب، میرے ماموں چوہدری محمد ریاض صاحب اور سٹیج پر بیٹھے ہوئے قابل احترام بزرگ، پنڈال میں تشریف فرما انتہائی قابل احترام دوستو، بزرگوں اور بھائیو، السلام علیکم۔ پگور کی غیور عوام، جس طرح آپ نے میرے قائد کا شاندار استقبال کیا، میں آپ کو مبارکباد پیش کرتا ہوں اور آپ کا شکر گزار ہوں۔ اور ایک بات میں آج واضح کر دوں کہ جس طرح آج پگور کی غیور عوام نے یہ ثابت کیا اور کل موڑا متیال گجراں میں جس طرح فنکشن ہوا، پرسوں اسلام گڑھ کالونی میں ہوا، یہ آج میں آپ کو نوید سنا دوں کہ جیت چوہدری عظیم بخش کی ہے۔ اور ایک بات میں حلقہ نمبر 2 کی پوری عوام، خالق آباد سے لے کر پلاک تک، سہار سے لے کر ہرنوہ تک، میں جتنے بھی کارکن ہیں، میں سب سے درخواست کرتا ہوں کہ آؤ، عظیم بخش، جمیل بخش کے قافلے میں چلیں، بلا لوث چلیں، کوئی مطالبہ نہ رکھیں، تاکہ ہمارے حلقے میں خوشحالی آئے، اور خوشحالی ہے ہمارے حلقے میں تو یہ صرف واحد قافلہ عظیم صاحب کا اور جمیل صاحب کا، جس میں ہمارے حلقے میں تعمیر و ترقی ہوگی۔ میرے بھائیوں، میرے بزرگوں، پیپلز پارٹی والوں کو آپ نے 40 سال آزمائے ہوئے ہیں، اور اب جو پی ٹی آئی والے آئے ہوئے ہیں، 6 سال اس میں بھی میں نے گزارے ہیں، تو میں اپنے ماموں کا احسان مند ہوں۔ میں جہاں بھی اسٹیج پر جاؤں، اگر یہ میں ان کا شکریہ نہ ادا کروں تو یہ بھی ناانصافی ہے، کیونکہ ہم غلط راستے میں جا رہے تھے تو میرے ماموں چوہدری ریاض صاحب نے مجھے ادھر نکال کے ایک صاف شفاف قافلے میں، دیانتدار قافلے میں، ایماندار قافلے میں مجھے لگایا ہے، میں ان کا شکر گزار ہوں۔ میرے بھائیوں، ایمانداری جہاں تک سوچی جائے، جہاں تک سادگی دیکھی جائے، وہ ہمارے قائد، آپ کے قائد چوہدری عظیم بخش میں ہی ہے، جو مثال نہیں ملتی ہمارے حلقے میں، دیکھ لیں۔ میرے بھائیوں، آج دوسرے جو وہ دیکھ لو، ہر جگہ، ہر گلی، ہر گھر میں ان کی بے عزتی ہو رہی ہے، اور انشاءاللہ تعالیٰ آپ بزرگوں کی، آپ بھائیوں کی، ہماری ماؤں بہنوں کی دعاؤں سے ہمارا قائد جہاں بھی جا رہا ہے، سر فخر سے بلند ہو رہا ہے۔ میرے بھائیوں، یہ نہ کوئی ان کی پیسے کی کمی ہے، نہ ان کی شخصیت میں کمی ہے، اور یہ اگر بلند سے بلند ہوتے جا رہے ہیں تو یہ صرف عظیم صاحب، جمیل صاحب اور صغیر صاحب کی سادگی کی مثال ہے۔ میرے بھائیوں، آج دیکھ لیں، چوہدری عبدالمجید صاحب جو کہ ہمارے حلقے میں 40 سال مسلط رہے ہیں اور اب پی ٹی آئی والے آ رہے ہیں، انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے جس طرح ہمارے قافلے میں بلا لوث لوگ دوڑ دھوپ کر رہے ہیں، پیار محبت سے چل رہے ہیں، انشاءاللہ تعالیٰ 25 تاریخ کو ہمارے قائد انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے جیت کی نوید سنائیں گے۔ اور اسی طرح ہم خالق آباد سے لے کر پلاک تک، ہرنوہ سے لے کر سہارا تک، انشاءاللہ تعالیٰ ہر گھر، ہر گلی میں ہم قائد کی جیت کی خوشی منائیں گے۔ اور میں آج اس اسٹیج کی وساطت سے اپنے بزرگ، اپنے بھائی، بالخصوص جو ہمارے نوجوان بھائی ہیں، میں ان سے درخواست کرتا ہوں کہ آؤ، ہمارے اس قافلے میں شامل ہو جاؤ، آؤ، ہمارے اس قائد کے دست بازو بنو، کیونکہ ہم نے اس ظالمانہ جتنی بھی بربریت ہوئی ہے ہمارے حلقے میں، اس کا حساب لینا ہے۔ اور آج میں آپ سے یہ عہد کرواتا ہوں کہ جہاں تک ہو سکے، کوئی رشتہ دار ہے، کوئی تعلق دار ہے، ہم نے اس کے گھر جانا ہے، ہم نے اپنے قائد کی خاطر منت کرنی پڑے، متاجی کرنی پڑے، اور ہم اپنے قائد کی خاطر کریں گے۔ یہ آپ سب کو ہاتھ اوپر کر کے آج عہد کرنا ہوگا، بالخصوص ہم جتنے نوجوان ادھر کھڑے ہیں۔ تو اللہ ہم سب کا حامی و ناصر ہو۔ والسلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صدر جلسہ پہلوان چوہدری محمد یونس صاحب، میرے بھائی چوہدری عبدالغنی صاحب، حاجی چوہدری عبدالغنی صاحب، مہمان خصوصی چوہدری عظیم بخش صاحب، دیگر سٹیج پر بیٹھے ہوئے معزز مہمان، پنڈال میں بیٹھے ہوئے میرے بزرگوں، دوستوں، بھائیوں اور عزیزوں، السلام علیکم۔ مجھے چوہدری رشید صاحب کی تقریر اور کیانی صاحب کی تقریر سن کر کوئی محسوس ہوا، کیونکہ یہ بھی دونوں بیمار لگے ہیں اور میں بھی کچھ بیمار ہوں، تو مجھے محسوس ہوا ہے کہ چلو کوئی شاید یہ اگر 4 دن نکال کے تو میں بھی شاید اللہ تعالیٰ مجھے بھی موقع دے دے۔ تو میری یہی خواہش تھی کہ مجید کی موجودگی میں میں بھی موجود رہوں، اور اگر اس کا لڑکا ہار جائے تو اس کے بعد میں بے شک مر جاؤں۔ میری یہ خواہش ہے، کیونکہ میں نے یہ جو داستان ہے میری، اگر میں آپ کو بتاؤں تو جو درد دل رکھنے والے لوگ ہیں نا، وہ روئیں۔ میں نے اپنی جوانی، میں نے اپنی دولت، میں نے اپنی برادری اس چوہدری عبدالمجید کے پیچھے سب کچھ ختم کر دیا ہے۔ جہاں برادری کے دو گروپ ہوں، پولنگ اسٹیشن پر ڈسٹرکٹ کونسل ہو، وہ غلط ووٹ، پتہ ہے نا چوہدری عبدالغنی صاحب آپ کو، یہ شناختی کارڈ سے پہلے تو کام چلتا تھا نا، جو سعودی عرب میں ہوتا تھا، جو مرا ہوا ہوتا تھا، اس کے بھی ہم ڈال دیتے تھے ووٹ۔ تو کئی بار ہم نے سابق ڈسٹرکٹ کونسل کو ساتھ جھگڑا ہوا اور میں نے پولنگ سے پکڑ کر ان کو باہر پھینکا۔ بڑی دشمنی ہوئی، بہت کچھ ہوا، کئی بار دو دو چار چار پرچے ہوتے رہے۔ مختصر کرتا ہوں، آج چوہدری عبدالمجید کی بددیانتی، بدنیتی کی وجہ سے یہ معاملہ ہو رہا ہے کہ جہاں گاڑی جاتی ہے، وہاں تک وہ گاڑی کی باریاں کھول کر جاتا ہے، اور کوئی اگر گھر میں آدمی نظر آتا ہے تو اسے اس طرح کہتا ہے۔ وہ جو آدمی نزدیک آتا ہے نا، گھر والے سب اندر ہوتے ہیں، وہ کہتے ہیں، "جاؤ یار، اس کو بولنا بھائی، وہ گھر نہیں ہے، کہیں کام گئے ہوئے ہیں۔" تو جو آدمی جاتا ہے، اسے پوچھتا ہے، "بھائی، وہ بڑے بھائی کہاں ہیں؟ مجھ سے کیا غلطی ہوئی ہے؟ مجھ سے کیا گناہ ہوا ہے؟ آپ مجھے ووٹ کیوں نہیں دیتے؟" وہ لوگ کہتے ہیں، "جاؤ، قاسم مجید سے پوچھو، ہم سے کیوں سوال کرتے ہو؟ آپ اپنے لخت جگر فرزند سے، جس کو امیدوار کھڑا کیا ہے نا، آپ نے خود استعفیٰ دے کر اپنے بیٹے کو کھڑا کیا ہے، اس سے پوچھو لوگ نفرت کیوں کرتے ہیں؟" میری گزارش ہے، میں نے پچھلی دفعہ، میں اور عظیم بخش نون لیگ میں اکٹھے تھے، غلطی سے ہم نے اس غلط جماعت میں جو ایک چرسی کہتے ہیں، میں نے تو چرس چھکنا دیکھا نہیں ہے، لیکن کہتے ہیں کہ وہ ہے کچھ گڑبڑ۔ تو اس وجہ سے اس نے جو غلطی کی ہے، وہ بڑی غلطی یہ ہے کہ ٹکٹ نون لیگ کا لیٹ ہوتا گیا ہے، بہت لیٹ ہوا ہے، کیونکہ اس کے اندر گڑبڑ تھی۔ اور یہ جو بڑے صاحب ہیں نا ہمارے سابقہ وزیر اعظم چوہدری عبدالمجید صاحب، داستان تو چوہدری رشید نے سنا دی ہے۔ میں نے بھائی اعظم کو کئی بار دیکھا ہے، پی پی کا گلبند بنوا کر، وہ تین رنگوں والا دوپٹہ گلے میں ڈالا ہوا، اور بڑے شیدائی تھے۔ لیکن جس جس آدمی نے اس کے لیے، مجید کے لیے خون دیا ہے، اس نے اس کو درگور کیا ہے، اس نے اس کے ساتھ از حد بے انصافی اور ظلم کیا ہے۔ میرا یہ مشن ہے، ہر ظلم کو مٹانا، ہر ظالم سے ٹکرانا، یہی ہے شیوہ ہمارا، اوروں کو بھی بتا دو۔ بلے جی، بلے، بلے، بلے۔ اس کے بعد ابھی تو انتخابی نشان چوہدری صاحب آپ کو کب الاٹ ہوگا؟ 3 تاریخ۔ انتخابی نشان کا کوئی پتہ نہیں، آزاد امیدوار کو پتہ نہیں کیا، جب ملے گا تو پھر تشریح ہوگی۔ بہرحال کوشش کرنا، مجھے بڑی خوشی ہوئی ہے۔ بگور خوبصورت دھرتی، خوبصورت لوگ اور پہلوانوں کی اور بڑے بڑے بینک منیجروں کی اور بڑے بڑے قابل لوگوں کی دھرتی ہے۔ اور یہاں آ کر جو کچھ دیکھا ہے، جس طرح آپ نے استقبال کیا ہے، بڑی خوشی ہوئی ہے۔ اور کوشش کرنا، یہ ایک اچھے خاندان سے تعلق رکھنے والا بیٹا ہے، ہمارا بھتیجا ہے، اور اس کی بھرپور مدد کرنا۔ مجھ سے جو کچھ ہوا، وقت تو نہیں رہا، اگر جوانی کی وقت ہوتا تو پھر اس وقت ہم بڑے، جس طرح پہلوان یونس صاحب بازو نہیں چھوڑتے تھے، اسی طرح ہم بھی تگڑے تھے۔ بہرحال، چلو، گپ شپ ہو گئی ہے، بہت مہربانی۔ کوشش کرو یرا انہاں کی، اللہ کرے تو شاید اضافہ ہو رہا ہے۔ یہ جو لڑکا ہے نا، انشاءاللہ، انشاءاللہ۔ ذیشان ضمیر، یہ میرا ماں کی طرف سے دوہترا، باپ کی طرف سے پوترا، یہ میرا قبیلے کا اپنا گھریلو بندہ ہے۔ ہاں جی۔ اور یہ پڑھے لکھے بچے ہیں، ہم تو وہ بھائی رشید علی گل ہے، بکریاں چارنے ہونے تو لتوں جواب دے گئی۔ تے چلو یرا، جیڑی کوئی غلط ملط گل نکلی ہے، معاف کرے، تے اللہ سننے والا ہے۔ کوشش کرے، سارے بھیناں بھرا ملی جلی تے اس نی مدد کرنی ہے۔ اللہ حافظ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب معزز سامعین، جڑے بھی بندے دور دراز تو تشریف لے آئے، میں انہاں سارے نا شکریہ ادا کرنا تے چوہدری عظیم صاحب کی ویلکم کرنا۔ میں اس واسطے اپنی زبان چ گل کرنا چاہواں کہ ذرا اس نے چ زیادہ مزہ تے وزن ہے۔ میں چند ایک گزارشات اپنے اس علاقے نی شخصیات نے بارے کرنا چاہنا۔ چوہدری اعظم صاحب الیکشن اسمبلی نا نہیں لڑے، کونسلر الیکشن لڑے سن تے اے بھور نے لوکاں انہاں کی ہر لحاظ نال جند جان نال حاضری دتی سی۔ اس تو بعد انہاں سب تو پہلے، ہن یاد نہیں رہے، 1,60,000 سی، 70 سی، انہاں اٹاں کندے دتے سڑکیں لانے تے۔ تے جتنے آزاد کشمیر نے لیڈر، میں اسے ناں دساں تاں ماڑی گل ہے، پنج چھ لیڈر میں انہیں خود جاننا، جڑے پلے چوہدری اعظم نے ہوٹلے پر۔ اے میری اکھاں نا واقعہ، میں سنی سنائی گل نہ کری رہیا، میری اکھاں نا واقعہ۔ رہنے اتھے، کھانے اتھے، ساری موج میلہ اسے سرے پر سی۔ ممتاز راٹھور، اللہ اسے جنت نصیب کرے، وزیر اعظم بنی گیا، تو میں چوہدری ہوراں کا عام جائی نہ سی، جمیل بھی اس لے نکا جیا ہونا سی۔ تے میں چوہدری صاحب، تساں نا دوست وزیر اعظم بنی گیا، تے کوئی کم کاج آخو نا۔ آخنے آ ٹیلیفون کرنے، اے میری موجودگی نی گل ہے، میں سنی سنی گل ہے۔ ٹیلیفون کیتا نے۔ انہاں نے کوئی PRO وغیرہ سی، تے او بولیا، جی صاحب کابینہ نی میٹنگ چ ن۔ تے جناب کون بول رہے ہیں؟ او بندہ پچھنا چوہدری ہوراں کول۔ اے آخیا س، تہاڑا پیو اعظم بولنا سی۔ اے میری موجودگی نی گل ہے۔ وزیر اعظم کی اے پیغام دے رہے ہیں کہ آخیا تہاڑا پیو اعظم بولنا سی۔ وہ کیوں اتنی گل کیتی ہے انہاں کہ انہاں پالے سن نا۔ اج تساں کسے بندے کی رکھیا ہویا ہے، بچپن چ نال پالیا ہویا ہے، کوئی نوکر، تے تساں اس نے اس طرح گلاں کرسو نا، اس سے او بھاویں جج بنی جائے، تساں او اہمیت نہ دینا۔ تے چوہدری اعظم، اللہ انہاں نی مغفرت کرے، میں اج اس واسطے گل کرنا چاہنا کہ کوئی مدد کرنا یا کسے موڑ چ نہ ملنا الگ گل ہے۔ میں اپنی سوچ نی گل کرنا۔ میں یاد آئے، اساں نے حافظ صاحب بھی بیٹھے ہیں، مسجد نے امام۔ میں چوہدری ہور بڑے یاد ہیں، تے صبح نی نماز تو بعد اسپیشل دعا کرائی ہے کہ اللہ انہاں نی مغفرت کرے۔ وہ اس واسطے کہ بے شمار دنیا مری ہے، بڑے بڑے، کسے نی یاد نہیں، لیکن انہاں نی یاد اس واسطے سی کہ وہ اساں نال خلوص پیار نال رہنے سن، کوئی گل ہے تو سرے پہنچانے سن۔ دوسری گزارش یہ ہے کہ مکہ شریف جلے لوک حج کرنے دا جانے نا، الے کسے حاجی نی کوئی قدر نہیں اتھے ہونی۔ اس دی وجہ کیا؟ وجہ یہ ہے کہ سارے حاجی ہونے نا، تے قدر نہیں ہونی۔ اوہ حاجی جلے اپنے گراں جاشنا تے لوک اسی سرے پہنچان جی حاجی صاحب آئے۔ اسے طرح مخالف بندہ، 10 بندے ہون جو بھی ہے، وہ جنہاں نی لوک عزت کرنے نا، جنہاں پارٹیاں نال، وہ انہاں نی عزت انہاں مخالفتاں نی وجہ نال ہونی ہے۔ وہ مخالف بندے جڑے ہونے نا، وہ اچھے بندے نے کہ جنہاں نی وجہ تو باقی انہاں نی عزت ہونی ہے۔ دوسرا اساں نے ایک دوست بھائی سی، چوہدری سلمان موڑا متیال، انہاں نال بھی ساڑا انس پیار سی، بڑیاں یاداں۔ اللہ نے اتنا کرم کیتا کہ انہاں نی نیک نیتی نال انہاں نا ایسا بیٹا پیدا ہویا کہ پورے علاقے چ اج وہ تعارف کرایا، الفلاح سوسائٹی نا صدر ہویا، لوکاں کی بڑیاں سہولتاں، بڑیاں بڑیاں ویگناں چاڑھیاں، اور وہ ویگناں جدھر جدھر پاکستان چ جانیاں نا، وہ ساڑے آزاد کشمیر نا تعارف کرانیاں کہ یہ آزاد کشمیر نی کوئی سوسائٹی ہے۔ تو میرا کہنے کا مطلب یہ ہے کہ جڑے لوک اللہ نی مخلوق یا انہاں نا کم کرنے یا پیار کرنے، وہ زندہ رہنے۔ باقی کوئی بندہ سب کچھ کچھ بھی نہیں کری سکنا، لیکن ہر بندے نا اپنا حصہ ہے، جو حصہ بس اللہ اس نے مطلب ہے برکت بس۔ تے جناب میں مزید نہ سارے نہ نہ جاننا میں کہڑے کہڑے باہر مہمان آئے، تے سارے نے شکریہ ادا کرنا کہ اللہ تعالیٰ سارے کے ایسے خوش باش رکھے۔ مہربانی جناب صاحب۔ یہ سیاسی اختلافات ہوئے، اس کی ذاتی اختلاف نہیں بنائیاں۔ اساں مرنا جینا اس علاقے چ سارے بندیاں نال، ایک دوئے کی اساں ذاتی خاندانی طور پر جاننے ہاں۔ تے او ادب احترام ہے۔ تے اے بڑے ہن جناب چوہدری عظیم صاحب کی اساں دعوت دیساں، او اپنے خیالات نال تا اٹھ کے ذرا پرجوش استقبال۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں تو پہلے میں تمام دوستاں نا، نوجواناں نا، بزرگاں نا شکریہ ادا کرساں، جنہاں اتھے بلایا، عزت دتی۔ یقین کرو کہ دلی خوشی ہوئی۔ دلی خوشی اس واسطے ہوئی کہ اک وی کوئی اس پورے علاقہ، اے جڑا بہت نا سوہنا پورا علاقہ، اس پورے علاقے نا ماڑے خیال ہے شاید ہی کوئی بزرگ جڑا گھر رہیا ہوئے، اور شاید ہی کوئی ایسا بزرگ ہوئے جڑا سٹیج پر نہ ہوئے یا سامنے نہ ہوئے۔ ساریاں نا میں ناں ہننا اس واسطے نہ کہ کوئی رہی جائے تے پھر گلہ شکوہ بننا۔ سارے پورا بغور اج اتھا آئے آ۔ اور سارے بڑے عرصے تو کسا جماعتاں نال لگے ہوئے سن، کسا بندے نال ٹرنے سن۔ تے اج میں آیا جس نی جماعت بھی کوئی نہیں، فی الحال آزاد حیثیت چ آیا۔ تساں ساریاں پر، بے شمار لوکاں پر، بے شمار کم دوئیاں جماعتاں نے کیتے ہوسن، لگے تے کوئی نہیں پر چلو کیتے ہوسن۔ او ساریاں چیزاں چھوڑی تے اج تساں سارے اس واسطے نال ماڑے ٹرن لگے ہو کہ گراں نا پتر ہے، بھتریا، پوترا ہے، دوست ہے، ساتھی ہے۔ پہلوان صاحب اتھا گل کیتی پہلے کہ سارے ووٹ نہ دوان گے، سارے ووٹ شاید نہ لبن، دوان گے نہیں، سارے ووٹ شاید نہ لبن۔ میں پچھلی واری بھی کسے نی سپورٹ کرنا سا، او 11 ووٹ لبے سن، 11ویں آلے نے صدقے۔ سچی گل کراں، 11۔ میں ہن بھی اتھا ریکارڈ کھولنا سا کہ 11 سن۔ 11ویں آلے نے صدقے۔ کم ہونے نہ ہونے، می ایہہ گل دسو، 40 سال جس نال رہے ہو، چوہدری غنی صاحب، سو سارے سنگی ساتھی چوہدری صاحب اتھا بیٹھے ہوئے ہن، بھائی ماڑا خادم وی بیٹھے ہوئے ہن، باقی سارے بزرگ بیٹھے ہوئے ہن، بھائی مشوق ہور بیٹھے ہوئے ہن، بزرگ ہن ساڑے۔ پہلے وی تے دینے رہے ہونے یارا ووٹ۔ میں تے پہلی واری آیا منگنے واسطے، تے میں اس تو پہلے اک واری آیا اتھا تساں کول۔ میں اتھا اسے جگہ پر بیٹھے ساں۔ تے میں انہاں سارے سنگیاں ساتھیاں بلایا اتھا، انہاں وی بلایا، انہاں آخیا جی تو وی اپنی گل کری کے جیڑی گل کرنی ہے۔ ماڑے پہ گلے شکوے تساں بالکل کرو، پتر کری تے کرو، بھتریا کری تے کرو، سیاستدان کری تے نہیں بننا۔ میں ووٹ کونی دے تساں کولوں۔ گلہ اس پر بننا جس طرح پر تساں صدوقڑی وچ ووٹ پے ہوئے ہن، ماڑی پہلی دفعہ پین لگے۔ ماڑے نا گلہ نہیں بننا تساں نا۔ ہاں، اک گلہ بننا کہ میں آیا، میں آخیا اے کم کرساں۔ اتھا اک ماڑا بھرا، اپرا نے، اس آخیا جی می ٹرانسفارمر تے کھمبے شمبے تاراں شاراں دیو۔ اسے ویلے اعلان کیتا، اج گھر پے ہوئے نے، اج لگی گئے۔ پر رشید ہوراں تے انہاں کسا سڑکاں اک دو نے آخیا، بھائی لطیف ہور وی آخی سی، پتہ نہیں بنتی نہیں بنتی، ماڑے خیال بنی گئی سی۔ بنی گئی ہے، بنی گئی ہے۔ مہربانی، مہربانی، منی گئی، مہربانی سونی۔ رہی گئی گل پانیے نی۔ میں او بڑے بھائی ہور آخنے سن کہ تکی کنی گل کرنے نی ضرورت ہے یا نہیں ہے، میں ہاں گل تے بننی ہے۔ گل بننی اس واسطے ہے، پہلوان ربی صاحب بیٹھے ہوئے، فہیم ہے اتھے، گلفراز ماڑا بھرا انگلینڈ ہے۔ می انہاں آخیا پانی نا مسئلہ، میں اج پوری کوشش کرساں۔ گل اے ہوئی، میں انہاں آخیا جس طرح میں کم شروع کرساں اس دیہاڑے تساں تکی کنے آئے کہ ٹالی آلی دربار تو تساں نا پانی اتھا اچھنا ہوئے۔ اس کھوہ نی حالت تکی کنے، ہن اس تو بعد اس نی حالت تکی کنے۔ میں کھوہ، تاڑیاں نی ضرورت کوئی نہیں، تاڑیاں نی ضرورت کوئی نہیں۔ اکے واری ماری کنساں، جلے جتی تے ایسا نا پھر مارساں۔ اللہ خیر کرسی۔ 11 ہی دیسن، 111 تے دیسو نا۔ مہربانی ہے۔ اللہ خیر کرسی، اللہ خیر کرسی، اللہ خیر کرسی۔ آیا، اس کھوہ پر پورا تیار کروایا۔ اس نے موٹر وی پوائی، اس نا کمرہ بنتے اسی اسی رنگ پلستر وی کروایا، اس نی پائپ لائن جیڑی اتھے ٹینکی ہے، اس ٹینکی جیاں پہنچائی ہے۔ ٹھیک ہے جی، گواہ دیساں، گواہ دیساں میں، نہ میں آپو جھوٹا، نہ ماڑی نسل چ کوئی جھوٹا، جے لبھی جائے تے اتھے سڑکاں پہ کھلائی کنے آئے۔ اک گل، ہونا نہ ہونے نی گارنٹی نہ میں دینا، اگلی جیڑی گل ہے۔ او کھوہ تیار کروایا، اس نے وچ سامنے آخنا، اس لے وی پریس کانفرنس کری تے آخیا چوہدری مجید صاحب اور انہاں نے جیڑے ٹالی آلے دربار آلے، انہاں آخیا جی اساں تکساں موٹر کسا چلنی ہے۔ او لڑائی کرنا چاہنے سن، میں لڑائی کرنا نہ چاہنا۔ فی الحال میں کسے پوزیشن چ نہ کہ میں لڑائی کراں، ہاں کسے جوڑ بانا تو بعد نی گل ہے۔ میں آخیا جی میں فساد نہ چاہنا، میں محکمے کی بلایا، بجلی نا کنیکشن میں عارضی لوانا چاہنا سا، انہاں آخیا جی عارضی کیاں لگن گا؟ میں آخیا جی مستقل کی 2 مہینے لگسن، میں ٹائم ہن دیا۔ مسئلہ ہوئی گیا۔ اس تو بعد کنیکشن لوایا، اس ٹینکی جیاں پانی پہنچایا۔ پہلوان یونس صاحب، اس ٹینکی جیاں جیڑی سوہنی ٹینکی سی پرانی، اس ٹینکی جیاں پانی پہنچایا۔ پانی بگور وی آیا جی۔ کھلو، کھلو۔ اگے پورا توڑ بگورا جیاں پہنچساں۔ چھوڑی تے نہ جانا، دار نہ چھوڑنا۔ اچھا جی۔ پانی پہنچیا بگورا ٹینکی جیاں۔ اگے پتہ چلیا جی، اس ٹینکی تو اس ٹینکی جیاں جتھے جیاں ماڑا وعدہ، اس ٹینکی نے درمیان پائپ کٹی گئے۔ ٹھیک گل ہے جی۔ پائپ کٹی گئے تے انہاں مڑیاں کی میں آخیا، کیا کرسو؟ انہاں آخیا جی، ساڑے بھو نے کمرے نے تھلے پائپ پے وے نے۔ میں پرتو انہاں کی، گھا نے تھلے پے وے نے، نہیں تے اچھو۔ انہاں لوائے، پہنچائے اتھے، پائپ کٹی گیا۔ جیبوں پیسے دتے، جیبوں پیسے دئی، پائپ جیڑا کٹنا سی، او پورا کروایا۔ ربی صاحب گواہ ہو یا نہیں ہو؟ کدھر گیا فہیم؟ فہیم کدھر گیا؟ ٹھیک ہے، ہویا یہ گل نہیں ہوئی؟ مڑی تے می یہ گل دسو، ٹینکی نال تساں نا کنیکشن جڑیا یا نہیں جڑیا؟ ٹینکی جلے جڑیا تے ایتھے ایس تساں نی کسی وچ کسے رمبیاں نال پائپ کپیا، فوارہ نکلنا، ویڈیو بنتی ہے کونی بنتی؟ بنتی ہے۔ ٹھیک ہے جی، بالکل۔ ایتھا رمبی نال کسے کپیا، ہوئی گیا۔ ٹینکی نال کنیکشن وی جڑی گیا، اتھا جی وی آئی گیا۔ جیڑا گھٹنا سی اس بھی جوڑ بھی پوایا، فیر مڑ تے ٹینکی بہی گئی۔ ماڑا قصور یارا، ماڑی قسمت ماڑی کہ اج اتھے قصوروار ہوئی تے کھلتے آں۔ ٹینکی بہی گئی، میں کیا کراں؟ ٹینکی آلے کی، ایکسین کی، پہلے ایس ڈی او کی دبایا، ایکسین کی آیا، ایس ای کو گیا، چیف انجینئر گیا، میں اے جانی بجھی تے کرنے۔ او سارا سارا محکمہ اک اک کری تے سارا سارا آیا، انہیں آخیا ٹینکی اس قابل ہی نہیں ہے۔ میں جی ہن کیا ہوسی؟ انہیں آخیا جی ساڑے کول اک سپیئر ٹینکی نی فنڈنگ موجود ہے، تے اساں او ٹینکی اتھے بنائی دینی۔ میں جی ٹھیک ہوئی گیا، کوشش ہی کری سکنا نا۔ میں وزیر تے کون سا لگے آ محکمے نا پانی آلے نا، یا میں وزیر لگے آ ساں، یا میں ووٹ دتے اسے نے کہ ایم ایل اے بنتے آ ساں اتھوں، کون سا بنتے آ؟ اگے ٹرنے ہم۔ فیر ہویا جی، اتھوں نویں ٹینکی بنوائی۔ چوہدری غنی صاحب، نویں ٹینکی بنتی ہے نا، پرانی ڈیمالش ہوئی ہے، نویں ٹینکی بنائی۔ می دسو، 4، 6 مہینیاں چ کس طرح نویں ٹینکی بنتی ہے؟ بنتی ہے، سپیڈا نال نہیں بنتی، بنی گئی ہے۔ یا ہور کوئی حال سی تے تاں وی می بائی اڑو حال کہ اس تو علاوہ وی کوئی حال سی، ٹینکی وی بنی گئی۔ محکمے والے کو پچھلے پچھیا میں، اس نال تساں بھگورے والا کنیکشن چاڑسو یا نہ چاڑسو؟ انہیں آخیا جی چاڑساں۔ اک ہور گل نا، اے سکیم جیڑی ہے، آخنی نہیں چاہینی، لیکن اے سکیم میونسپل کمیٹی نی سی۔ اس نے چوں حصہ دتا گیا ایسر کی، اس واسطے کہ ریونیو جنریٹ کرنا سی انہاں، انہاں کی بل چاہینے سن موٹراں چلانے واسطے۔ انہاں ایسر کی دتا، ایسر کی مڑی تے انہاں متیالاں کی دتا، انہاں موڑیاں نے موڑے کی دتا، انہاں گنڈیاں نے موڑے کی دتا، انہاں گنجیاں نے موڑے کی بھی دتا۔ گنجیاں والے بیٹھے ہوئے، گیا پانی پہنچائی تے دتا۔ تلواڑے جیاں کھڑساں، اتھا جیاں نہ چھوڑنا، گنجیاں جیاں نے تلواڑے جیاں چھوڑساں تے بھگورے جیاں وی پہنچاساں، جیڑی کسر رہی گئی۔ یار، میں نا اک بندے کی جسی ووٹ وی کونے دتے، جیڑا آپو ٹری تے آیا، آپو اے گل آخنا کہ پانی لائی تے دیساں، جس آنا میں ثابت کرنا میں ٹینکی بنوائی ہے، میں ثابت کرنا چوہدری مجیدہ اتھے اس کنیکشن رکھوایا، میں ثابت کرنا اس گلا نے کہ اتھوں اتھے جیاں جیڑے پائپ لگے نے، جیڑے کٹنے نے، انہاں نے پیسے وی جیبے چ دتے، ٹانکے لانے آلے وی پیسے جیبے چ دتے، جنہاں اکے واری انہاں آخیا جی 3، 3 ہزار روپیہ اک ٹانکے نے سا، او وی دینا رہیا، 40، 50 او کنیکشن وی جڑوائے نے۔ ہور ماڑے تو کیا آخنے ہو؟ یا تے می اے آخو نا کہ می ووٹ دتے سن، تہاڑا حق بننا سی پانی۔ میرا حق صرف اے بننا سی کہ میں تساں نال زبان کری تے گیا۔ میں اس زبان نی لج رکھی، اس زبان نی لج پچھے محنت کیتی۔ اج کوئی اتھے اے گل آخا ہے کہ جی پانی نہیں لگا، او پانی نا مسئلہ نہیں انہاں نا، انہاں نا ماڑی ذات نا مسئلہ، کوئی پانی نا مسئلہ نہیں۔ 40 سال تساں اگر گزاری گئے، اج پتر آیا، بھتریا آیا، اج وی تساں اے گل آخو، لیکن اس کی آخو جیڑا محنت وی کرنا، جسی ووٹ وی کونی دتے، فیر وی محنت کرنا، دوڑو دوڑ لگا رہنا۔ می دسو کیڑی جا نا میں پہنچنا؟ تساں نے مرنے پر ہی میں پہنچساں، تساں نے ماڑے مرنے پر ہی تساں پہنچسو۔ اس گراں نا، اے کیا ڈھیری پھلی ہے، اتھوں شروع کرو، اتھوں شروع کرو تے تلواڑے جیاں جاؤ۔ اے کئی کچھ ہے نا۔ اج شکر الحمدللہ جیڑے ابے نال نسل ٹرنے، او وی نال ٹرنے ہو۔ میں وی تساں نا مشکور ہاں، ساریاں نا مشکور ہاں کہ تساں نا پتر بھتریا سمجھی تے اج ماڑے نال سارے ٹرنے ہو تساں۔ چوہدری عزیز صاحب، تساں واسطے وی اے گل ہے، پتر بھتریا کری تے ٹرنے ہو نا، تے جے پتر بھتریا کری تے ٹرنے ہو تے ماڑا وی حق بننا کہ میں حق ادا کراں۔ موقع تے دیو نا یارا، اس مقام جیاں تے پہنچن دیو نا، اس جگہ پہنچن دیو کہ میں کسے جواب ہویاں، اس تو بعد ماڑا لائی جتی تے ماڑے سرے پر مارو اگر میں قصوروار ہویاں تے۔ جے میں قصوروار ہویاں تے سرے پر مارو یار۔ بزرگو ماڑے سارے، سارے چٹیاں داڑھیاں آلے اتھے بیٹھے ہوئے ہو۔ قصوروار ہویاں تے کنوں پوڑ تے آخو نا۔ تساں کی ماڑے نالوں میرپور آلے چنگے لگنے، فیر تساں نی اپنی مرضی۔ فیر تاں مطلب اے تاں تساں کمے نا تاں مسئلہ نہ ہویا، ماڑی ذات نا مسئلہ ہویا کہ جی او پانی نا بہانا بنانے 25 دیہاڑے یا 27 دیہاڑے، 27 دیہاڑیاں بعد میں تساں کول ہوساں، تساں وچ ہی مرساں، تساں وچ ہی جیساں، تساں نی شادیاں پر وی آساں، تساں نے مرنے پر وی آساں، ماڑیاں شادیاں پر وی آسو، ساڑے مرنے پر وی آسو۔ او میرپور آلے تے نہیں اچھن گے۔ یا جنہاں کی ماڑے ذات نا مسئلہ، میں کوشش کیتی ہمیشہ کہ اختلاف نہ ہوئے۔ ماڑے والد وی کوشش کیتی، میں وی ایہہ کوشش کرنا اختلاف نہ ہوئے۔ اگر کسے کی اختلاف ہے تو میں گھر ٹری لا جانا، یرا دسو قصور۔ ہاں، اگر تساں ایہہ مسئلہ کہ ایہہ اگے کیاں لا جانا، ہن اس طرح میں کیا کرساں؟ اس نا می باؤ، تساں سارے باوے بیٹھے ہوئے اتھے، تے قربان صاحب، می دسو، می اے دسو، اس نا کیا قصور ہے، اگے کیاں لا جانا؟ می اے گل دسو، ماڑا قصور اے ہے کہ تساں وچوں اٹھی تے میں اگے ٹری لا جانا، اس واسطے ٹری لا جانا کہ تساں ماڑیاں باہواں بنسو، تے جیڑیاں باہواں نہیں بننے، جنہیں ماڑی ذات نا مسئلہ، انہاں کول میں انہاں کی وی ایہہ گل آکھساں، بھرا ہو، نکے ہو، عزیز ہو، ہے تے کوئی وی نہیں اتھے ماڑے خیال کوئی اجا سی مسئلہ وے تے نہیں رہن گا۔ انشاءاللہ پہلوان ربی صاحب تے چوہدری غنی صاحب، اے سارے بزرگ بیٹھے وے، 11 کی 211 کرو یار، مہربانی کرو اس واری۔ تے می امید ہے اس بگورے تو، می اس بگورے تو پوری امید ہے۔ جے ساڑے اوکھے ویلے کھلتے ہو، ابے نے اوکھے ویلے کھلتے ہو، ماڑے اج اوکھے ویلے کھلتے ہو، اگے وی کنڈ نہیں لگن دتی، ہن وی کنڈ نہ لگن دینا۔ وعدہ تساں نال۔ او دوئی گل، اج او یوسف کیانی صاحب گل کیتی، لوک آخنے پتہ نہیں بہی جاسی، کھلی جاسی، پتہ نہیں کتھے بہسی، کتھے کھلسی، دیہاڑی پوری بہنا کھلنا وا۔ اسلام گڑھ گیا، 100 خاندان شامل کیتا۔ متیالے گیا، پورا متیال شامل کیتا۔ اکا دکا تاں ہر جا رہی جانے، بنگور وی تکی کنو۔ اک ہفتہ اے کرنے دیو، اک ہفتہ اسا طرح اگے کالگڑ وی جاساں، خالق آباد آلے وی ہوئی آں، اتھے وی پروگرام کرساں، ہر جگہ کرساں، ٹیری رستم وی پروگرام کرساں۔ کری تے میں تسی یقین آخنا، ہفتے بعد اے ٹکٹ آلا جیڑا نا، اے نیو خان نا جیڑا ٹکٹ ہے اس کول، او نسی جاسی۔ اے ٹکٹ آلا نہ نٹھا تے تساں می آخیا ہے، خالی دو دھیاڑے جے تے بیٹھا اسلام گڑھ، تے میں لوکاں کول کونا گیا، اسلام گڑھ آلے لوک آئے ن، انہاں آخیا کہ اساں تے لونے سا کوئی بندہ ایہا جا اچھے۔ تے اگلے دو ہفتہ بہی گیا، اللہ نے فضل و کرم نال، نبی کریم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے صدقے ٹکٹ آلا نسی جاسے۔ اک ہفتہ می یقین ہے، اک ہفتہ جس طرح اج تساں ماڑا ساتھ دتا، کل اسرے آلیاں ساتھ دتا، متیالہ آلیاں ساتھ دتا، کل اسرے آلے دیسن، پلاکا آلے دیسن، کوٹلی سرساوے آلے دیسن، محمود آباد آلے دیسن، بارواں آلے دیسن، چکسواری آلے دیسن، فیض پور شریف آلے دیسن۔ تے اس تو بعد کل جاساں تے روز اک پروگرام کرساں، اے ٹکٹ آلے نسی جاسن۔ میں اختلافی گل نہ سا کرنا چاہنا، اے جڑے باقی جماعتاں آلے، خالی اے گل آخنا، 5 سال انہاں کی تکی کنو۔ اے جڑے پچھلے 5 سال انہاں گزارے، 5 سال جڑے میں گزارے بغیر ٹکٹوں تے بغیر حکومت کہ اس الیکشن لڑے ہاں، او تکی کنو، انہاں نے تکی کنو، تے بے شمار لوک دیہاڑی پوری ملنے، جنہاں وعدے، کئی لوک وعدے قسماں کری جانے۔ او اے گل آخنے کہ غلطی ہوئی گئی ہے، ہلکے نا فیوچر تو ہے، تے اگلی واری ساری زندگی واسطے تہاڑے نال۔ جے اے گل خالق آباد آلے آخنے نے تے بگورے آلے نی کیا مسئلہ پانی نا؟ اے گل خالق آباد آلے آخنے نے کہ تہاڑے نال ٹرساں، باں نال باں ملائی ٹرساں، استقبال وی کرساں، جلسے وی کرساں، تکساں باقی جماعتاں آلیاں کی۔ تے بگور تے ماڑا گھر ہے، اے ڈھیری پھلی تے ماڑی اپنی ہے۔ گل لمی ہوئی گئی۔ جیڑا کم رہی گیا، پوری نیت نال، پوری ہمت نال کرساں۔ تساں ماڑی اے جیڑا 25، 30 دھیاڑے نے، اس نے وچ ماڑا ساتھ دیو۔ جتھے رشتے دار، تعلق دار اس حلقے وچ نے، جتھے دوست احباب اس حلقے چ نے، اے جیڑے نوجوان اج آئے نے، انہاں میں ہر جگہ اے گل آخنا کہ جیڑے نوجوان اے بگورے آلے نے، انہاں کولوں اے درخواست کرساں کہ جیڑے سنگی ساتھی نے او وی، تے او وی، تے انہاں کی وی نہیں تے دفتر وی اچھو تے کمپین وی شروع کرو۔ ماڑی کمپین نہیں، اے تساں نی کمپین ہے، تساں نے بھراؤ نی کمپین ہے۔ اے جیڑے سو بزرگ ہو، جیڑے نماز پڑھنے ہو، او دعا کرو۔ جیڑیاں ماڑیاں ماواں بھیناں گھر بیٹھیاں ہن، شرم اچھنی ہے اس گلا پر کہ جلے او گھڑے چانے ہو، جلے ٹینکیاں بوانے ہو۔ ماڑی انہاں ماواں بھیناں نال وی دعا ہے، دعا واسطے انہاں کی آکھساں کہ دعا کرو ماڑے واسطے۔ تے میں جے ہویا لالی، تے پوری محنت کرساں تساں نا گھڑے لواں۔ جیڑی رہی گئی کماں کاجاں نی، میں معافی منگنا کونے، نہ میں ایہا جا کم کرنا جسے معافی منگنی پے۔ او پیراں آلے، گٹھیاں آلے ہور نے، انہاں غلطیاں کیتیاں ہوسن، میں کونی کیتی۔ اگر کیتی تے شرمے آلا آدمی آں، عزتی واسطے سیاست کرنا، تے کوشش کرساں سائیڈ پر ہوئی جاں، تے تساں کولوں نہ منگاں۔ لیکن میں ساری زندگی کوشش کرساں، ہمت کرساں کہ لف نہ کھاں۔ جے می اپنی عزتی نی فکر ہے، تے فر می ظاہر ہے تساں نی عزتی نی فکر ہے۔ جے می اپنی عزتی نی کوئی نہیں، میں بنی جاں ڈھیٹھ، تے فر میں تساں نال وی اوہے کرساں، تے تساں وی ماڑے نال اوہے کرسو۔ تے سیاست ماؤ پیو کی گالی کڈانے واسطے نہ کرنا، عزتی واسطے کرنا۔ ساریاں کی عزتی واسطے کرنا۔ ماڑے اے جتنے بزرگ بیٹھے ہوئے، انہاں ساریاں کی اے گل آکھساں کہ مہربانی کرو، اس دفعہ ماڑے پر نیکی کرو، نہ کیتی ہو تے گھر لا جاساں ماواں بھیناں کول۔ او جس طرح باوا کڑچھی مارنا ہونا سی، تے میں وی فر اوہی کم کراں۔ تے اس نوبت جیاں نہ جان دے، گھر تساں نے کسے نے وی لا جاں، دروازہ ٹھڑکانے نی وی ضرورت کونی، ساریاں ماواں بھیناں جانیاں۔ اس واسطے ساریاں کولوں درخواست ہے، جتنے سارے بزرگ بیٹھے ہوئے ہو، جتنے سٹیج پہ بیٹھے ہوئے ہو، جڑے اتھے بیٹھے ہوئے ہو، جڑے لائیو تکنے نے، انگلینڈ تکنے نے، جڑے ماڑے بھرا انگلینڈ تو فون وی کرنے نے، شوکت بھائی وی فون کیتا، گلفراز وی فون بھائی کیتا، باقی سارے جنہاں سنگیاں ساتھیاں فون کیتا، انہاں نا وی شکریہ ادا کرنا، جنہاں نا ناں نہ ہنی سکیا، انہاں کول معذرت، انہاں کی اے گل آکھساں، اتھے بہی تے ماڑی کمپین چلاؤ، تساں اتھے کری تے چلاؤ، تے مولا خیر کرسی، ٹری جسو۔ ہن ماڑے خیال اتنیاں گلاں تو بعد پانی جڑا نا، میں آپے پیاں۔ تے اللہ سننے والا ہے، اللہ خوش رکھے، تے اللہ عزتاں چ اضافہ کرے، تے تساں ماڑی عزت نے رکھوالے، تے میں تساں نی عزت نے رکھوالے۔